ما وتی مات ءَ را بھی بد دئیگ اشکتا۔ مئے سرا بھی پریشر آ، مئے سرا بھی دباؤ آ۔ لہتے علاقہ والا اعتراض کن کہ اللہ ہرچی بلوچستان والا تو شے جنت ءَ برے، اللہ شی جہنم ءَ چہ پیدا کن۔ گڑا ووٹ ٹائم کہتے میں اسٹیبلشمنٹ دلال حوالہ قوم ءَ بکناں۔ حسین واڈیلہ ءِ قیادت تئی خاطرا جیل ءَ برو۔ کہ مرچی یک شریں مجلسے لوٹائینتے، کماشاں گوں بھی ملاقات بیگا ایں، نوجواناں گوں بھی یک تبادلہ خیالے۔ حق دو تحریک دو سئے سال ساری وتی عزت ءِ، غیرت ءِ، وتی سرزمین ءِ حقانی واسطہ در اتکیں۔ ہما ماحول و ہما حالات ءَ ما در اتکیں کہ ما یک نفسیاتی مریض جوڑ بیگا اتیں۔ لوگانی تہا ما قید اتیں اور ہمے ترس ءَ ما لوگ ءَ چہ در آیگ ءَ نہ اتیں کہ مئے ماتاں گواراں بد داں اور ما یک رد عملے پیش بداریں، پدا مئے لاش یا مئے جنازہ جنگلاں ملاں۔ ما کسے ءَ سوال کت بھی کت نہ کو کہ تو منی مات ءَ بد چیا دئیگا ئے، منی گوار ءَ چیا بد دئیگا ئے، یا چیک پوسٹ ءِ سرا مئے کماش ءَ چیا بے عزت کنگا ئے۔ و ایشی ایشانی نمائندہ موجود اتاں، اے لیڈر موجود اتاں، اے پارٹی موجود اتاں۔ مرچی بھی پنجگور ءَ برو، لال شہباز قلندر ءِ مزار ءَ ایکا جھنڈا نے کہ پنجگور ءَ لگتگ۔ ادا بھی تو کمبیانی سرا بو، ادا بھی ہر وقت جھنڈا۔ و ہمے جھنڈانی چیرا کہ منی مات ءَ بد دئیگا بیتا، اے جھنڈا والا کس در نیاتکا کہ تو پلا بلوچ ءِ مات ءَ را تو بد چیا دئیگا ئے۔ ما وتی گوش ءَ وتی مات ءَ را بد دئیگ اشکتا، ما دگہ گواہی ءَ کسی نہ دیاں۔ ما وتی مات ءَ را بھی بد دئیگ اشکتا کہ مات ءَ را گوار ءَ بد دئیگ۔ ما حق دو تحریک ما بار بار صحافیاں بھی انی بھی اسلام آباد ءَ ما شتاں، یکے جست کو حق دو تحریک چیا شروع کتا، حق دو تحریک ما شروع ما کتے یا ما کراچی پاگل خانہ اتاں یا کوہ اتاں۔ دو صورت آں۔ نفسیاتی مریض انسان جوڑ بیتگا یا جدوجہد بکن۔ گڑا ما سوچ اے گپ سرا کہ تو لوگ تا بنند بجیڑ، نفسیاتی مریض کن، وتی بی پی ہائی کن، ترا ہارٹ اٹیک بھی نہ، ہارٹ اٹیک میرے چہ فوجی نقصان بھی۔ تو ترا کمبہ ءَ گوں انچو مایوس بے، پنکھا ءَ سادے زیرے، پنکھا ءَ ٹنگ ءَ، تئی واسطہ کئے گرے؟ تئی مات گرے، تئی پت گرے۔ کجا اسلام آباد والا گرے و بعد پریشان باں کہ اسلام آباد ءِ وزیر یک روچے ورگ نہ ورن کہ بھئی گوادر ءِ تربت ءِ یک بلوچی ہستے پنکھا ءِ سرا ٹنگتا، بچے اسلام آباد ءَ سوگیں۔ کس تئی واسطہ مئے واسطہ سوگ نہ بنائینی۔ کس پریشان نہ بی، نہ پردے پریشان نہ بی کہ غریب چکیا و ترا پنکھا ٹنگتا مایوسی واسطہ۔ تئی پت گرے یا تئی مات گرے یا تئی گوار گرے۔ گڑا ما چے سوچے، گڑا ما جدوجہد ءِ راہ اختیار کنیں، یک مزاحمت ءِ راہ اختیار کنیں۔ گڑا ما کچے سچے قوم لوٹے چوکی سرا جمع کو، مشورہ کو کہ چے کنیں، ہمے زاہ ءَ برداشت کنیں، بد ءَ برداشت کنیں، وتی توہین ءَ برداشت کنیں۔ انسان پہ آپ و لین ءَ کس ختم نہ بی۔ یک قومے ءَ آپ و لین و نان ءَ ہچ قوم دنیا تاریخ حضرت آدم ءَ بگر مرچی روچ ءَ تک یک قومے منا بگو آئی ءَ را نان نہ داتا، قوم دنیا صفحہ ہستی ءَ مٹتا۔ انسان غیرت ءَ ختم با، قوم غیرت ءَ ختم با، قوم عزت ءَ ختم با، نان ءَ کس ختم نہ بی۔ پہ لین ءَ کس ختم نہ بی، پہ آپ ءَ کس ختم نہ بی۔ قوم عزت ءَ، پہ غیرت ءَ قوم ختم باں۔ مئے کرا وہ ایٹم بم بستے، بلے پاکستان کرا وہ ایٹم بم با، غیرت نے۔ ہر کہ جنتے ہما کعبہ کے جنین پیما کہتے شپے گوازینی روتے۔ ایٹم بم بے آ نا۔ بلے آ ملک افغانستان ءَ بزگ ایٹم بم نے۔ 46 ملک ءِ فوج کہتے انچو لٹے دیں، وتی جہاز وتی ہمدا وتی چوٹاں بے حال کناں واپس رہوں۔ ایک ایٹم بم نے، بلے ان کرا غیرت آ۔ پہ غیرت، پہ عزت ءَ انسان زندگ باں، انسان بچاں، انسان اسے تاریخ توکا بقا باں۔ ما حق دو تحریک ہمے واسطہ شروع کو کہ مایوسیں نوجواناں یک راہے۔ اے سوال کناں نوجوان مارا گوں، مرچی بھی شمئے سجا بازیں نوجوان گوں، ما ظاہر مئے سرا بھی پریشر آ، مئے سرا بھی دباؤ آ کہ شما ما کجا موقف اختیار بکنے، کجا موقف اختیار مکنے۔ یک راہے مئے ہما براتاں، ہما براتاں کہ آیانی سرا ظلم، جبر، اور سرزمین سرا عزت و غیرت واسطہ آیاں مسلح جدوجہد راہ اختیار کتا۔ ما اشانی مخالفت نہ کنیں۔ ہمے واسطہ نہ کنیں کہ آ پہ بریانی ورگا کوہ نشتگا، پہ ڈالڈا ء پہ قورمہ ء ورگا اودا نیاں، آ پہ عزت و غیرت واسطہ، وتی سرزمین واسطہ جدوجہد کنگا ہمودا۔ بلے ما آ راہ اختیار کنگا نہ ایں۔ اور اے بھی ما سوچا سمجھا، اے نہ کہ ما ترسگا ایں، اے نہ کہ ما بزدلی ء راہ اختیار کتا کہ اودا ما، ادا ہوں ما جہنم آئیں، ادا کون سا کجا ما ڈیفنس آئیں۔ ادا ہوں ہمے لٹا چیر آئیں۔ ادا کجا دارا ما، ادا ما نا کوہ ما نا یک ایں۔ ما چونکہ ہر وقت لطیفہ شما دیم پیش کنانا کہ بھئی ما وقت بلوچستان والا وفات بئیں، اللہ تعالی کرا پیش بئیں، اللہ جست کئے کجا چہ پیداکے، اللہ اشی پرشتہ اشی بلوچستان چہ، اللہ اشی جنت برے۔ لہتے علاقہ والا اعتراض کئے کہ اللہ ہرچی بلوچستان والا تو اشی جنت برے، اللہ اشی جہنم چہ پیداکا۔ ہرچی موجود کہ جہنم کہ اللہ جنت بارتے نا۔ اشی جہنم چہ پیداکا، اشی جہنم وارتا لٹ چیرا بیتگا۔ آپ نہ بیتا، لین نہ بیتا، ہچ نہ بیتا، وہ جہنم کہ جنت بر۔ نی ما ویسے جہنم آئیں۔ بلے ما اے راہ پرامن جمہوری مزاحمت راہ سوچ سمجھ کے اختیار کتا۔ بالکل یک منصوبہ ء تحت اختیار کتا۔ پہ جذباتی انا، پہ خوف انا، خوف بنیاد انا، پہ شعوری جدوجہد کہ قوم وتی علاقہ ء ہر محاذ ء مارا ہچ محاذ یل دیگی نے مقابلہ کنگی۔ آیا وتی بازار دھرنا ء ما وتی قوم ء را گوشاں، بیا دھرنا ء منی ساتھ بدے۔ قوم سجے درکیں دھرنا ء منی ساتھ دے۔ بیا ریلی ء عزت واسطہ ساتھ بدے۔ سجے قوم درکیں ریلی ء۔ گڑا ووٹ ٹائم کہتے میں اسٹیبلشمنٹ دلال حوالہ قوم ء بکناں۔ ووٹ ٹائم وتی اسٹیبلشمنٹ غدار و سرزمین غدار قوم حوالہ بکناں۔ وتی بازار ء میتگ ء اسٹیبلشمنٹ ء دلارانی حوالہ بکناں، اے محاذ ء بھی مقابلہ ء کناں۔ قوم ء را گوشاں، تو اسٹیبلشمنٹ ء دلار ء ساتھ دے یا سرزمین ء بچہ را ساتھ دے؟ تو فیصلہ کن۔ تئی فیصلہ تئی دست ء نا، تو کئے را سہولت دے، کئے را تو دے، کئے را تو ساتھ دے، تو آئی ء را دے۔ گڑا تئی چوک ء سرا ما انی بھی ووٹ ء رند، 8 فروری ء ووٹ ء، 9 فروری ء بچارے۔ 9 فروری ء مکران ء بلوچستان ء یک ماتے را بد داں، حق دو تحریک ء کارکن چوک ء سرا کئے، رنگ برنگی جھنڈا والا شما بگوشے۔ 9 تاریخ ء کئے کئے؟ حق دو تحریک ء۔ مارا ووٹ یکے رسی، 100 رسی۔ ہچ نہ رسی، ڈبہ میں چاہے خالی بہ باں، برا ما مال اوشتاتگیں۔ کم سے کم 9 تاریخ ء قوم ء گوشے تو کئے را ساتھ دا۔ بھی لہتے جاگہ ء ہرچ فیصلہ حشر میدان ء نہ باں، لہتے فیصلہ سرزمین ء بھی باں۔ ہرچ فیصلہ حشر میدان واسطہ مومن بھی یل نہ دا۔ لہتے فیصلہ سرزمین ء باں۔ او سرزمین ء فیصلہ لہتے روچ ء کہ انسان طے کہ تو قوم تو چے فیصلہ کنے۔ قوم کجا بنیاد ء تئی خاطرہ حسین واڈیل ء قیادت تئی خاطرہ جیل ء برو۔ 16 ایف I R بہ بی، کرائم برانچ ء برو، تئی واسطہ جنگ بکن۔ بلیدہ ء بہ چیک پوسٹ ء بوشی مند ء برو، ناصر آباد ء برو، تک دنیا کون ء کو، پنجگور ء برو، دنیا کون ء جد و جہد بکن۔ اور یکے ہمائیں، گوشی ما وا گپ بکناں، گڑا منا ایم پی اے نہ با، ما بھی ایم پی اے اشتاتیں گپا ہے نا۔ ما ہستیں، ما گپ بکناں، ایم این اے نہ با۔ ما گپ بکناں، تئی مات زاہ داتگے، بلے ہو، تئی مات باز اے بلوچ غیرت ہم ہے، بلے سیٹ ہم ترے۔ تئی گوار عزت باز اہم ترے، ایم این اے پہ آئی چہ زیادہ اہم ترے، بلے ما گپ ہمے واسطہ نہ کناں، ایم این اے نہ، ایم این اے قوم ترا کہے، آ کناں، ملتان والا کن۔ بلے اے بزگانی ایمان ہے کہ ایم این اے، ایم پی اے ملتان والا کناں، قوم نہ کن۔ چوک سر اوشتا کہ بلوچ قوم شمارا بغیر ہچ نہ بی۔ او دا گوشنا واجہ بٹ صاحب تئی بغیر ہچ نہ بی۔ تا بغیر بھی ما ہچ کت نہ کنے۔ عزت تو منا دے۔ عزت منی عزت تئی دست ہے۔ قوم ٹشو پیپر ہے۔ ویسے قوم کہنا کہتے ترا بغیر قوم، قوم بغیر وہ ہچ نہ بی۔ ما اے راہ اختیار کتا کہ حق دو تحریک، دھرنا حق دو تحریک بداں، ریلی حق دو تحریک بکن، جلسہ حق دو تحریک بکن، سہ سہ ماہ ڈامبر سرا حق دو تحریک والا بپساں، 4 ماہ جیلا حق دو تحریک بپساں، اور تو شو سیٹ سرا حق دو تحریک والے میں بلے اسٹیبلشمنٹ دلار کہے۔ گڑا ہما اسٹیبلشمنٹ ٹاؤٹ بئے، ادا ہما لیڈرشپ مئے، باندا من چے باں، اے رند فیصلہ ایں۔ اگاں من بھی سرزمین غداری کو، من خلاف بوشت، مئے خلاف مزاحمت کن۔ اے اللہ تبارک و تعالی بھی نے کہ ما فیصلہ کرے، بارے چون بی مولانا صاحب تو چون بے، گڑا اکبر آسکانی یک کار۔ واہ، ما چون بے گڑا اکبر آسکانی، ما مارا تو شترے نہ بے۔ ما مولانا صاحب بارے تو چون بے، ما وت ما نہ کار۔ واہ، ما چون بے گڑا ما تو شترے نہ بے نا۔ ما نہ منی بارے شک تو کہیں۔ بارے بلکہ مولانا تو خراب بیتے، ما خراب بیتے، منا چہ شترے نے بیر، گڑا ما پریشان نہ بیر۔ ما چہ پہ تو ڈرگ ڈیلر کارے کہ کنٹینر تریاک کاری، کرش کاری، گڑا تو صحیح فیصلہ بکن۔ ماشے کہ یک یا دو راہ ہے نا، ہرچی ای راہ ہے کہ جد ما حقیقت وتی دل وتی کشت نہ کنا، شمارا پیش داشت نہ کنا۔ واللہ کہ من ممبری شوق نہیں۔ واللہ کہ من وزارت، اے اوٹ آسان ہے۔ میں دلا جست کن کہ گاڑی تیل میں چتو مان کنے، ہچ شوق نہیں۔ آ کہ کروڑ پتیاں، چار جا 10 10 گاڑی سوار، میں کہ تیل پیسہ نہیں۔ ما بلے ظالم کہ مئے غیرت، اسلام آباد ءَ مئے غیرتانی سودا جناں، مئے لاپتہ افراد ہدا سودا جناں۔ الیکشن حصہ زیرگ آسان نہ۔ مارا بھی چکا کہ چک بے باندا یتیم با، مارا بھی چکا، مارا بھی ماتا گریوگ واسطہ، مارا بھی گوارا گریوگ واسطہ۔ مئے بھی خواہش، مارا بھی لاپ پیش را شد گئے، مارا بھی یک مئے جسم را سردی گرمی لگی۔ مارا بھی تکلیف باں، سچرے لگی مارا تکلیف باں۔ مارا بھی اے اوٹ اوشتک، اے پاکستان ءَ بلوچستان ءَ آسان نہ، آسان نہ ادا۔ مارا بھی دست دلائیں موت چکرے کجام 25 کلدار تیرے کہ مارا لگی۔ آسان ہے۔ بلے فی الحال باندا ما ایمان ہچ بھروسہ نہیں، انسان ایمان، انسان موت ہچ بھروسہ نہیں۔ باندا ما چوباں گوشت نہ کناں شمارا۔ بلے فی الحال ما گوشاں کہ اگاں قوم وتی لیڈر کاری حسین واڈیلا بر، اگاں نیاری تو تباہ و برباد بے۔ اگاں تو حسین واڈیلا نیاری، حسین واڈیلا صحیح حقدار قیادت کنگے۔ سجے قیادت سے زیادہ حسین واڈیلا حقدار ہے۔ آئی یک کوٹے کار 4 ماہ جیل، آئی یک کوٹے برابر نہ کر 4 ماہ جیل۔ آ کئی واسطہ شتا بیتا؟ چیشی یتیمانی مال وارتا بیتا جیل بیتا؟ چہ جنوزامانی زر وارتا بیتا جیل بیتا؟ یا یکی زمین سر قبضہ ہی کتا جیل بیتا؟ تئی عزت خاطر جنگ کتے، تو انگا حسین واڈیلا یل بدے، ما دلار اسٹیبلشمنٹ بیار ہے، تو پدا بگوشے من چہ بارڈر سر من چیا زیادہ ایک بیگا؟ انگا تو بگوشے کہ منا لوگ سر چیا چیک پوسٹ ہے؟ تو انگا بگوشے منی گلیاں تریاک چیا بابے گئے؟ اور تو بیار ہمائی آرا، ڈرگ ڈیلر آرا بیار، اسٹیبلشمنٹ ٹاؤٹ آرا بیار، اور وتی حقیقی نمائندہ کہ تئی بچے غریب آئی تو میں آئی کہ آئی گوما ہمراہداری مکن۔ ما گوشیں ای پہ شعوری ما راہ اختیار کتا، شعوری کہ ما قوم ءَ را ای اوٹ ءَ اوشتیں، قوم ءَ را نصیحت کنیں، قوم ءَ را شعور دیں۔ مارا دو اوٹ رسی ہے، ہچ ما رسات۔ قوم ءَ را شعور دیں کہ تئی تباہی ءِ ذمہ دار پنجاب ءِ ساتھ ساتھ تئی توک ءِ تہ ءَ دلار بھی موجود آں، تئی تہ ءَ بلوچاں، پنجابی نہ بلوچاں موجود آ بھی تئی ذمہ دار۔ 13 نمائندہ بیتا نا، گوستگیں چکر ءَ 13 نمائندہ، 13 بیتا نا؟ 13۔ یک ریلی، 13 یعنی یک ریلی من پیش دار چیک پوسٹانی خلاف، یک کے پیش دار، پیش دار شما؟ منشیات خلاف یک ریلی ہے، اشاری 13 نانی، ہاں؟ ادا ہوشاپ ءَ مئے گوارے، گوار دو گوار چست کتے، ہوشاپ ءَ سڑک ءِ سرا کئے وپتا بیتگ؟ ہوش ہے نا؟ کئے بیتگ؟ کجا 13 لیڈر یکے بیتگ؟ تئی غیرت چست بی، حق دو تحریک والا روڈ ءَ وپتگ۔ یکے بد ماتا بداں حق دو تحریک والا لٹ ورگا۔ مئے جیل ما بیگیں تو اوٹ ٹائم کئے حق دو تحریک والا باید لٹ حق وقت پر اوٹ شما چی کار لٹ یک کشا بورے۔ پدا اوٹ ہمایاں برسی کہ آئی قوم واسطہ، قوم واسطہ اگاں عید نہ ریت کا ڈیفنس چہ کہتے ہیں شوقیں ویگو اوٹ و اشی حقدار ہیں۔ چک لندن ءَ وانگ ءَ کئیت، سرکی پاؤڈر جتگے، شوق نرم و ملائم جسم ءَ، اوٹ ایشی ءَ گے، اوٹ واڈیل ءَ گے، انو کہ بیستری گداں۔ وہ تو پلاں واجہ کار ءَ گے، بہترین آئی واجہ اسلام آباد گوما تعلقات است، پنڈی گوما، اوٹ ہمائی، اوٹ ایشی، یہ غریب ءَ گے، پیسے نے۔ لٹ ما برے، جیل ءَ ما برے، پدا مارا نصیحت کن، شما اوٹ ءَ چیا؟ شما و اللہ پاک لٹ ورگا پیدا کتا، مرداں اللہ لٹ ورگا پیدا کتا۔ لٹ ما برے، بٹ آ بر۔ گڑا کہ قوم واسطہ لٹ و، گڑا بٹ ہما یک در۔ اللہ پاک خداوند تعالی بھی یک کائنات ہے، اللہ پاک دنیا کائنات چلائینگے، آ بھی گندگا ہیں۔ قرآن مجید ءَ وان، حدیث ءَ وان، سیرت ءَ وان، ہما قوم ءَ کہ آ وکیل بہ بی ظلم ءَ، باطل ءِ وکیل بہ بی، آ آیانی وکالت بکن کہ ما سجیں کہ سجیں زنگ نشتگیں کماش، نوجوان، چک، مارا ساتھ بدے، ہمراہداری کنے، تبلیغ کنے، لوگ لوگ پیغام بدے۔ باندا رزلٹ چے ما، مارا اشی سروکار نہ، یعنی کہ ما کم ووٹ گئے یا کٹے نہ کٹے، 8 تاریخ ءَ آسرا مغرب ءَ پدا گار ببیں، پدا دیم ءَ 5 سال ءَ بعد انچو اعلان بی، پدا ما کہیں واجہ ما قوم ءَ تئی، شمئے قوم واسطہ 5 سال ءَ ما تربت ءَ نہ بیتگاں، بلے اسلام آباد ءَ من واب نہ اتکا شمئے خاطری۔ نہ بیتگاں تربت ءَ، بلے من نہ وپتگاں۔ ما لندن ءَ چکانی کرا، چکاں گوشتہ ما لندن ءَ بیتگ، تو ورگ چیا نہ ورے؟ گوشتہ تربت ءَ منی ماتاں زادہ ءَ گایاں۔ ما لندن ءَ واب نہ کپتگاں۔ شمئے خاطری۔ نہ بیتگاں تربت ءَ، بلے واب نہ کپتگاں لندن ءَ، دبئی ءَ۔ شما پدا ماشاءاللہ، چہ چونیں شریں مردم، لندن ءَ واب نہ کپت، بدے تے ووٹ۔ انچو کرے نا، مرد لندن ءَ کہ شدی بیتا مئے خاطری، بیتا لندن ءَ، بلے مرد لندن ءَ کہ مئے خاطری شدی بیتا، ورگ نہ وارتا۔ بیتگا لندن ءَ بلے، بیتگا ما ڈیفنس ءَ کراچی ءَ، بیتگا ما است اسلام آباد ءَ بلے، شدی بیتگا شمئے خاطر ءَ۔ چکا من محنت کتا ورگ ورگ، نہ کیچ ءَ آپ سرا، ایف سی والا پتا بے عزت کرگا، چتو من اسلام آباد ءَ ورگ دل کے۔ چتو من لندن ءَ، پدا ما شما سادہ ایں، ماشاءاللہ۔ ہر جاگہ دیوان کنے، گپ کنے، پلاں لیڈر ات لوگ ءَ گوشتے، ما ماشاءاللہ اسلام آباد ءَ من ورگ دل نہ اتکا۔ تو بیا آپ سرا ورگ دل میں نا۔ ما مئے واسطہ جدوجہد کہ مئے واسطہ نا، یک دو تحریک چو مئے قوم ءَ گیں۔ بارڈر ءَ ما لٹ ورے، یک کسے گوشا نا، ما ہمائے، مئے گرماگ بی، گرماگ بی مئے آپ و لین نا۔ صبح فجر نماز کرے، مئے فون ءَ کئے، ما وشے ٹرانس ءَ۔ واقعی فون کشی ٹرانس وڑتا۔ انی کائے کو، کائے کے دمباد ہمیشہ۔ اوشی کائے کے گرگ بیتا۔ پدا واٹس اپ ءَ چون ہے، واٹس اپ ءَ۔ تو واٹس اپ ءَ کدی اش کتا، اگر بارڈر ءَ یکے ایف سی والے مردمے جاتا ہے کہ ڈاکٹر مالک کہاں ہے؟ نہ گوش یک واٹس اپ تو نہ اش کتا ڈاکٹر مالک کہاں ہے؟ یک دو تحریک والے کہاں ہیں؟ وے؟ تو ہا لیڈر نام احسان بو، کدی واٹس اپ اش کتا کہ احسان شاہ کہاں ہے؟ اش کتا یکے واٹس اپ ءَ؟ یکے گواہی بدا کہ بھئی ایف سی والے پلاں نوجوانے جاتا، احسان شاہ کہاں ہے؟ یکے دو نہ گندے، ماشاءاللہ، انچو پر بہ کہ پورا انار دانگا ہے ایرا۔ یکے نہ گوشی کہ تو قوم واسطے کم تکلیف بے، ایف سی کو نوجوان جانگے شما اودا بکنے۔ وزیر صحت بیتگا، جند صحت شت کتا، قوم صحت برباد کتا، اسپتال برباد کتا۔ اشان کس نہ گوشی، یک کو بھی کہتے ہیں، ایف سی والے نوجوان مندا جاتا، حق دو تحریک والے کہاں ہیں؟ بولے، لٹ والا ہمیشہ۔ لٹ بہ دا ورگا شری بڈ پورا وا سیر کتگے بڈ شری بڈ لٹ کار نہ دا۔ او لٹ عادت ہے۔ نی احسان شاہ بڈ عادت نہیں نا۔ یا لیڈرانی بڈ عادت نہیں۔ نی ما صرف لٹ واسطہ ما کنے لٹ ورے انشاءاللہ۔ ما آزمائش وقت اللہ پاک مارا آزمائش بہ بچاری نی، آزمائش ما بیتگے، ما عدالت انگا ہر ہفتگ ما عدالت ہیں۔ 16 پا منی سر ہیں، 16، 15 واجہ سر ہیں۔ ما ہر ہفتگ سرا، انی الیکشن بھی زیرگے، بلا ہر ہفتگ سرا ما عدالت ہیں۔ ہر ہفتگ ما عدالت، سالی بھی ہر ہفتگ عدالت ہیں۔ بلے ما جد و جہد ہیں بھی، کوشش ہیں بھی، محنت ہیں بھی۔ انشاءاللہ ما اے راہ شعوری طورا سیاسی مزاحمت اختیار کتا۔ 8 فروری ءَ ما حصہ زیرگا ہیں۔ مند و بلیدہ و زامران ءَ بھی حصہ زیرگا ہیں۔ خرگوشک مئے نشان ہے، پورا مکران ءَ۔ پورا مکران ءَ مئے نشان خرگوشک ہیں۔ بلیدہ زامران ءِ نشان، تربت ءِ نشان، مند و دشت بل نگور ءِ نشان، گوادر ءِ، ناصر آباد و تمپ ءِ، ہر جاگہ مئے نشان ہمے یکین ءِ، کرگوش مئے نشان ءِ۔ انشاءاللہ ہمے نشان ءِ تحت ما اشی حصہ زیرگا ایں۔ ما استیں جدوجہد کنگا ایں وتی قوم ءِ، وتی سرزمین ءِ خاطر۔ ہر یکے ہر جاگہ سیاد ءَ، گوادر ءَ سیاد ءَ، وارث ءَ، آ بگوشاں بھئی اودا صوبائی ہم وت اشتاتگ ءَ، قومی ءَ واجہ ءَ۔ ہمے تو دشت بل نگور ءَ مئے کینڈیڈیٹ حاجی انور ءَ نشتہ، دشتی صاحب ءَ۔ تمپ ناصر آباد ءَ مقصود بھائی مئے کارکن ءَ، مئے قائد ءَ۔ بلیدہ زامران ءَ مئے حاجی ناصر ءَ، شہر ءَ مئے مولانا نصیر صاحب ءَ۔ ما گپ بھی پارٹیاں گوں جنگا ایں، گپ شپ بھی کنگا ایں۔ اودا پدا پنجگور بلیدہ قومی سرا ما وتا، اودے قومی ءَ پدا من اشتاتگا، اے قومی ءَ واجہ۔ ہر جاگہ ما پارٹیاں گوں مختلف گروپاں بھی گپ جنگا ایں۔ بلے شما سجیں نوجواناں، کماشاں، کہ اکا مدت ءَ شما آ چارتگاں، آ لیڈر چارتگاں، آ پارٹی چارتگاں، نی اے چکر ءَ حق دو تحریک ءَ بچارے۔ حق دو تحریک شما 3 سالے گندگا ات، 3 سالیں آئی ءَ را تو آئی کارکردگی ءَ، آئی جدوجہد ءَ۔ ایمان چونیں چیزے، علماء گوشاں نا، ایمان ہما چیزے کہ انسان پت و مات واسطہ دات نہ کن، پت و مات مال دا، پت واسطہ جان دا، پت و مات واسطہ ایمان بھی دات نہ کن۔ شریعت گوشی نا۔ گڑا پت و مات واسطہ تو ایمان دات نہ کنے، و لیڈر واسطہ دات کنے۔ پت و مات واسطہ کہ ترا پیدا کنا دنیا آیا، آئی واسطہ تو ایمان دات نہ کنے، و لیڈر واسطہ دات کنے۔ انا، گڑا ایمان و اگہ انسان برندی بسترا شپا برندی بسوچی کہ مئی مرچی ووٹے 8 فروری ءَ بیگا ایں، منا وتی ضمیر عدالت ءَ جست بکنے کہ ایشی حقدار کئے۔ ہر ہما حقدار ہم آئی ءَ بدیتے۔ اگہ حقدار ایشی احسان شاہ ایں ترا ضمیر عدالت ءَ گو، احسان شاہ ءَ دوئیں دست ءَ بجنتے، پاد لکو کم بجنتے۔ اگہ شما ضمیر عدالت ءَ گو کہ نہ فلانی ایں، فلان زیادہ حقدار ترے کہ مئے عزت واسطہ، مئے غیرت واسطہ، مئے سرزمین واسطہ، مئے بارڈر ءِ، مئے ٹالر ءِ، منشیات خلاف، مئے عزت واسطہ جدوجہد کتا۔ ما شما سجیں نوجواناں، کماشاں تبلیغ کنیں، مئے واسطہ کار، وتی قوم واسطہ کار کنیں، تحریک واسطہ مارا ساتھ دے۔ ما جدوجہد شعوری طور ما پرامن ایں، جمہوری جدوجہد کنگا ایں۔ ایشی واسطہ شما مارا قوم ہے اور مئے ذمہ دار بھی مخلصی گوما، بالکل اخلاص گوما، بالکل بلا شک و شبہ وتی جدوجہد ءَ تیز کنے، وتی ہمے قدر وسائل ءَ قوم کرا برے، قوم ءَ را وتی پیغام ءَ بدے، ہچ تردد شکار مبے، مایوس مبے، خوف زدہ مبے، مایوس ہچ مبے، وتی پیغام ءَ قوم ءَ را بدے۔ شپا اللہ تعالی کرا دعا کنے، روچا محنت بکنے، شپا اللہ تعالی کرا فریاد کنے، دست ءَ چست بکنے، اللہ تعالی کرا، اللہ تو مئے مدد ءَ بکن، مئے کرا وسائل نے۔ تو مئے مدد ءَ بکن، تو مئے مشکل ءَ آسان بکن، تو غیبی مئے مدد بکن، تو مئے سہارا بہ بے، تو مئے ہستیں مشکلات ءَ مئے پاداں توکا مضبوطی بیار، مئے دستاں توکا مضبوطی بیار، تو مئے امداد بکن، ما ظلم خلاف جہد کنگے، ظلم نظام خلاف جہد کنگے، ظالمانی خلاف اوشتاتگے، ہما ظالم کہ مئے نسل ءِ، مئے قوم ءِ تباہی ذمہ دار ءَ، معصوم چکانی قاتلاں، آ ظالم ءِ نظام ءِ تحت ما زندگی گوازینگا، ایشی خلاف ما بغاوت کتا، ایشی خلاف ما جدوجہد کنگا۔ ما شما انشاءاللہ اللہ کرا بھی مدد لوٹیں اور قوم کرا بھی رہیں۔ اور سجیں حق دو تحریک کیچ ذمہ داران ہستے وتی محنت ءَ مرچی ءَ چہ تیز بکناں، مئے امیدواران تیز بکناں، وتی کارکناناں، وتی ذمہ داراناں، وتی ورکراں، وتی خواتیناں لوگ ءِ، وتی چکاناں، سجیناں سوشل میڈیا ءَ فعال کرے۔ اور وتی کسگانی زکاتاں بھی بکشے، ہر چیز دات کن حق دو تحریک واسطہ، وتی مال، وتی جان، وتی سرزمین ءِ جدوجہد ءَ، اے وتی حق دو تحریک واسطہ بکنے۔ انشاءاللہ آؤکیں وقت ءَ کائیں جلسہ نی شیڈول ءَ بھی برائیں، بلیدہ زامران ءَ بھی رہیں، دشت و بل نگور ءَ بھی رہیں۔ انشاءاللہ وتی قوم ءِ، وتی سرزمین واسطہ ہرچی مئے جدوجہد بھی ما انشاءاللہ کرنے۔ اللہ تعالی شمارا، مارا شمارا کامیاب بکن۔ اللہ پاک مئے شمئے مشکلاتاں دور بکن۔ انشاءاللہ پدا واجہ حسین واڈیلا صاحب شمئے دیما خطاب کنت، اختتامی، ما چو زیادہ لمبا کو۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔